شرمندیں چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ بلال ڈار صاحب سینئر صحافی تجزیہ کار گپ ءُ تران کنگا، چونکہ آ اے گپ ءِ سرا اتفاق کنگا نہ کہ وزیر اعلیٰ بلوچستان کہ استیں تبدیل بی، بلے مروچی اے حال ہم دیما اتکا کہ وزیر اعلیٰ بلوچستان میر سرفراز بگٹی صاحب ءَ گوں صدر مملکت ءَ ملاقات کنگ ءِ کوشش کتا، بلے وزیر اعلیٰ بلوچستان ءَ گوں ملاقات کنگ ءَ صدر پاکستان ءَ، صدر مملکت ءَ انکار کتا۔ تو بنیادی طور ءَ اگاں چارگ بہ بیت تو چیزے نہ چیزے بوگا ایں، پرچا کہ اب ایم پی اے، اب علی حسن زہری صاحب، آ زرداری صاحب ءِ باز نزیکیں مردمے، رائٹ ہینڈ گوشگ بیت۔ تو ما دیستگا کہ گوستگیں روچا ڈپٹی کمشنر حب، اسسٹنٹ کمشنر حب کہ استیں، آ وتی عہدہ ءَ چہ دور کنگ بوتگ اتاں۔ تو گوشگ ہمے بوتگا کہ سندھ ءَ چہ آؤکیں لوکل ڈومیسائل یا دگہ جعلی دستاویزات سندھ ءَ آؤکیں مردماں دیگ بوتا، پولیس ءَ بھرتی کنگ بوتگاں۔ تو ظاہر ہے ڈپٹی کمشنر یا اسسٹنٹ کمشنر کہ استیں، آئی ءَ علاقہ ءِ ایم پی اے کہ استیں، آئی ءَ آشیرواد ضرور حاصل ہے۔ تو چرشی ءَ پد ما گندیں کہ یک رد عملے ایم پی اے نیمگا نیتکگا یا پاکستان پیپلز پارٹی اے دگہ ممبرانی نیمگا نیتکگا، بلے چرشی ءَ پیسر علی حسن زہری صاحب کہ استیں، آئی ءَ وزیر اعلیٰ بلوچستان ءِ خلاف ءَ تند و تیز بیانات کہ استیں وقتاً فوقتاً داتا و موجودہ کہ صورتحال پیدا بوتا، ڈومکی، دوستین خان ڈومکی ءِ بیان ءَ پد تو میر علی حسن زہری صاحب کہ استیں، آئی ءِ رد عمل ہم دیما اتکا۔ تو چرشی ءَ پد صادق عمرانی صاحب کہ استیں، آئی ءِ رد عمل پمیشکا دیما اتکا کہ آئی ءَ علی حسن زہری صاحب ءِ بیان کوٹ کتا و آئی گوشتا کہ علی حسن زہری صاحب کہ استیں، ما آئی ءَ نزاناں یا آ وزیر اعلیٰ بلوچستان تبدیلی ءِ حوالہ ءَ چوڑے کردارے ادا کت نہ کن۔ تو بلوچستان ءَ اے معاملات استاں یا بلوچستان ءِ صورتحال وقتاً فوقتاً دیما کایاں، بلے صدر مملکت ءِ ملاقات ءَ گوں وزیر اعلیٰ بلوچستان ءَ انکار کنگ کہ استیں، ہمے گپ ءِ نشاندہی ءَ کن کہ چیزے نہ چیزے بوگا ایں۔ و دومی نیمگا مروچی ما وتی پروگرام ءَ کوشش کتا کہ لیاقت لہڑی صاحب کہ ایم پی آئی ءَ بزوریں یا صادق عمرانی صاحب آئی ءَ یا مسلم لیگ نواز چیزے اراکین یا ممبرز یا رہنما کہ استاں، آہاں گوں رابطہ بکنیں، ڈھائی ڈھائی سال ءِ معاہدہ ءِ حوالہ گپ ءُ تران بکنیں یا وزیر اعلیٰ بلوچستان ءِ تبدیلی ءِ حوالہ گپ ءُ تران بکنیں، چونکہ آہاں وتی موقف نہ داتا یا دیما نیتکگاں، تو آہانی موقف باز ضروری بوتا، چونکہ مروچی پروگرام توکا تجزیہ کار آہاں وتی گپ ءُ تران یا ہیال ءُ لیکہ دیما آورتاں، بلے ما گندگائیں کہ پیپلز پارٹی ءِ نون لیگ یا ما ایون کوشش کتا اپوزیشن پارٹی، جے you I F اے کہ آئی ءِ یک اسٹیک بلوچستان اسمبلی توکا، آہاں وتی موقف نہ داتا۔ تو بنیادی طورا بلوچستان ءَ تبدیلی کہ استیں، ہر حکومت ءَ بھی، ہر ایک وزیر اعلیٰ کہ استیں، وتی 5 سال ءِ ٹینیور ءَ سرجم نہ کن، یہ بازیں وجوہات باں یا اراکین کہ استیں، وتی ذاتی مفادات یا فنڈ ءِ سبب ءَ وزیر اعلیٰ بلوچستان ءِ سرا عدم اعتماد کناں یا دومی نیمگا ما گندیں کہ برزا چہ یک فیصلہ بی، وفاقی سطح ءَ یک فیصلہ کنگ بی او آئی ءِ حمایت ءَ کناں۔ بلے اے وھدا دو ایم پی اے کہ استاں، آنی تعلق پاکستان پیپلز پارٹی ءَ، لیاقت لہڑی، میر علی حسن زہری صاحب، آہاں کہ استیں کل کر ہر وھدا وتی موقف وزیر اعلیٰ بلوچستان ءِ خلاف ءَ پیش کتا۔ تو گوشگ ہمے بوگا کہ چیزے ممبرز کہ استاں، تو آہاں وزیر اعلیٰ بلوچستان ءِ سرا شدید اختلاف ایں یا وزیر اعلیٰ ءِ تبدیلی ءِ حوالہ ءَ وقتاً فوقتاً گامگیج زوراں، بلے یک بنیادی سبب اے، یک وجہ اے ہمیش ایں کہ آ کل کر یا بیانات دات کت نہ کناں، پرچہ کہ آہانی چیزی مجبوری ایں۔ بلے دوستین خان ڈومکی صاحب کہ استیں تعلق پاکستان پیپلز پارٹی ءَ نہ ایں، آ نون لیگ ءِ ٹکٹ ءِ سرا سینیٹر بوتا یا نون لیگ ءِ رہنما ایں، تو آئی ءِ بیان ءَ پد ما گندیں کہ سیاسی ماحول گرم بوتا، یک بحثے بندات بوتا۔ بلے دومی نیمگا مسلم لیگ نواز ءِ چیزی ممبرز کہ استاں، آ پاکستان پیپلز پارٹی ءِ وزیر اعلیٰ میر سرفراز بگٹی ءِ سرا باز کہ استیں، خوش آں یا وش آں، آ نہ لوٹاں کہ وزیر اعلیٰ بلوچستان تبدیل بی، چونکہ سلیم کھوسہ صاحب ءَ نون لیگ ءِ ٹکٹ ءِ سرا وزیر اعلیٰ جوڑ بوتا، تو آئی ءِ گوشگ ہمیش ایں، موقف دیما اتکگ کہ وزیر اعلیٰ ءِ تبدیلی ءِ حوالہ کہ استیں، ہچ وڑیں پارٹی سطح یا صوبائی سطح نون لیگ ءِ ہچ وڑیں چی فیصلہ کنگ نہ بوتا۔ تو ایون آئی ءَ اے ہم گوشتا کہ دوستین خان ڈومکی ءِ بیان کہ استیں، آئی ءِ ذاتی رائے ایں، تو نون لیگ کہ استیں، آئی ءَ سرفراز بگٹی ءِ سرا مکمل اعتماد ایں، تو موجودہ حالات ءَ تبدیلی ءِ گپ کہ استیں، آ مناسب نہ آں۔ بلے دومی نیمگا ما اے ہم گندگا ایں کہ وزیر اعلیٰ بلوچستان کہ استیں، اگاں تبدیل بی، تو حالات آیا تبدیل باں؟ او اے بازگشت کہ دیما اتکا، آ بلوچستان ءِ حالات ءَ تبدیل کت کن۔ پرچہ کہ 2024، 8 فروری 2024 ءَ وھدے کہ ملک ءَ الیکشن بوتا، تو الیکشن ءَ پد وزیر اعلیٰ یا جوڑ بوتا، حکومت سازی کنگ بوتا، کابینہ جوڑ بوتا، تو یک مزنیں مدتے گوستا، چونکہ ما گندیں کہ 2 سال سرجم بوگیں، آئی توکا صرف 2-3 ماہ پش کپتا۔ تو اے دوران ءَ کہ استیں بلوچستان ہما حالاتاں گوزگائیں کہ آ ماضی ءَ اے وڑیں سخت ترین حالات نہ بوتگاں، لا اینڈ آرڈر صورتحال کہ استیں اے وڑا خراب نہ بوتگ کہ مروچی۔ تو ہمے بنیاد ءَ کہ bed governance, law and order, corruption یا دگہ بازیں وجوہات کہ استاں وزیر اعلیٰ ءِ تبدیلی ءِ سبب جوڑ بوت کناں۔ تو اے درستیں معاملہانی تہا وزیر اعلیٰ بلوچستان کہ استیں ترجمان یا یہ کابینہ مردم کہ استاں ایشی تردید یا تصدیق ءَ کنگا نہ۔ تو دومی نیمگا پاکستان پیپلز پارٹی ءِ مرکزی چیزے رہنما قمر زمان کائرہ یا مسلم لیگ نواز ءِ مرکزی رہنما وفاقی وزیر احسن اقبال صاحب، تو آہاں اے 2.5 سال ءِ معاہدے ءِ حوالہ ایشی تصدیق نہ کتا۔ و دومی نیمگا بازیں تجزیہ کارانی گوشگ ہمیش انت کہ سیاسی دباؤ یا ذاتی اختلافات کہ استاں، آئی نتیجہ بوت کناں پاکستان پیپلز پارٹی اور نون لیگ درمیان تحریری معاہدہ دیما نیتکا، تو اے وڑیں گپ دیما پیداک کہ اے 2.5 سال معاہدہ بوتا۔ ایشی توکا چہ حد صداقت است، انگت تک ایشی تصدیق نہ بوتا۔ دومی نیمگا موجودہ حکومت کہ استیں، آئی ءَ 2.5 سال سرجم نہ بوتا۔ وھدے کہ 2.5 سال سرجم نہ بوتا، تو آئی ءِ توکا اے وڑیں افواہ یا اے وڑیں گپ یا قیاس آرائی کہ استاں بوت کناں۔ بلے دومی نیمگا ما گندیں کہ اے معاملاتاں گیش و گیوار کنگ ءِ ہاترا درستیں ہواریں پارٹی کہ استاں، اتحادی کہ استاں، چونکہ باپ پارٹی آئی ءِ اتحادی، دگہ جماعت کہ استیں آئی ءِ اتحادی، اے این پی، تو آ چہ وڑیں کردارے ادا کت کناں۔ تو آیا فنڈانی بندش یا آہانی پی ایس ڈی پی ءِ مسئلہ یا آہانی حلقہاں فنڈ ءِ کم فراہمی کہ استیں وزیر اعلیٰ ءِ سبب جوڑ بوگا یا وزیر اعلیٰ ءِ تبدیلی ءِ افواہ دیما پیداک۔ اے درستیں معاملات وتی جاگہ، بلے دومی نیمگا ما گندیں کہ علی حسن زہری صاحب کہ استیں پاکستان پیپلز پارٹی ءِ تہا یا زرداری قریبی مردمے، رائٹ ہینڈ زانگ بی، تو آئی اختلافات کہ استیں وزیر اعلیٰ ءِ واسطہ یا آئی واسطہ بازیں مسائل پیدا کت کناں۔ گوں ہمے دانکاں مارا شمئے تو پاس ہلاس بوتم، الطاف بلوچ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔ بچاریں مراگش بزاناں پنچ شنبے، درشنبے ءَ شپے ساہت 8 ءَ ایوکا وش نیوز ءَ۔